السلام علیکم جناب، welcome back to the new vlog۔ تے جناب، اج اساں حاضر ہاں تہاڈی خدمت وچ۔ تے اج ولاگ بہت لیٹ شروع کرنے آں، بہت لیٹ شروع کرنے آں، تے کیونکہ اساں بازار گئے ساں، اس وجہ تو بہت لیٹ ہو گئے۔ تے اج اساں نا کچھ پلان نہیں کہ اساں اج کدھر جانے آں، ٹھیک ہے، لیکن انشاءاللہ ولاگ پورا بناساں، پورا تکے تساں انجوائے کرسو ولاگ انشاءاللہ۔ تے چلو پھر چلنے آں تھلے، تے چیک کرنے آں بھائی اج کیا سسٹم ہے تے کیا کرنا ہے اج، ٹھیک ہے۔ چلو پھر چلنے آں تھلے۔ ساڈی 70 ہے، پہلی 70 ہے۔ 7، 8، 9 سال ہو گئے اس 70 کی لیوں۔ تکو تساں 2013 ماڈل ہے۔ تے بہت خراب ہوئی گئی سی، تے اساں اس وجہ تو اتنا انجن نواں کرایا، سارا کچھ نواں کرایا، تے ہن اس نی رننگ ہونی پئی ہے۔ پہلے اساں جیڑا موٹر سائیکل چلانے ساں، او اے سی، اے ہونڈا سی، تے اس کی کھلایا، تے اے ساڑی 70 ہے۔ تے اج اس نی رننگ پوری کرن جانے آں۔ رننگ کر سکنے آں، ساڈے پھل لگے ن، پھل دپہری جنہاں کی آخنے ن، پھل دپہری، اے وی اساں گھر لائے۔ تے اے لگے ن الویرا، تے اور کھجوراں نا بوٹا لگیا ہے، ماشاءاللہ صحیح چنگا بڑا ہو گیا۔ اے اس گملے وچ آندا سی، الویرا نا بوٹا بہت چھوٹا جا سی، تے ہن ماشاءاللہ تکو کتنے بڑے ہو گئے۔ ہن اساں آ گئے عثمان ہونے گھرا کول، تے عثمان ہونے باہر آئے، تے ہن اساں چلنے آں کدھر؟ کدھر چلنے آں اج؟ کدھر چلیے اج؟ چلو پھر چلنے آں، تساں کی دسنے آں بھائی کدھر جلنے آں، ٹھیک ہے۔ نا چیک کر سکنے آں، اساں جا رہے آں ہن۔ اے جناب جی، کھبے نال بنانے آں، ویسے اساں سجے نال بنانے ہونے آں ویڈیو، تے ہن کھبے نال بنانے آں۔ تے مائک وی تھلے لٹکی ہے، تے تساں چیک کر سکنے ہو۔ تے اتنی رننگ ہے، تاں اساں آرام آرام نال چلانے آں، کیونکہ رننگ پوری کرنی ہے۔ جناب، کدھر جلنے؟ کدھر جلنے؟ اج جناب ہونا کی بخار چڑھیا سی، جناب ہونا اج آنے کون سنانے جی اساں کی بخار چڑھیا۔ اساں آخیا یار اے جے کتنے نا ولاگ بنانا تے پھر تے چلنا پینا۔ پھر آنے چلو پھر چلنے آں۔ ہن آئے آں، ہن تکو پھر کیا بننا ہے۔ اساں ہن آ گئے آں فراٹی، فراٹی آ گئے آں جی۔ ویسے ہی پھرنے پھرنے، رننگ پوری کرنے کرنے، فراٹی آلے پلے پر آ گئے آں۔ اساں آخیا ہن کدھرے کھلوئیے تے ولاگ بنائیے۔ تے ہن چیک کر سکنے ہو۔ تے او بندے مچھیاں پوڑنے، او چیک کرو، او چیک کرو، اے بندے مچھیاں پوڑنے۔ تے جناب چیک کر سکنے ہو کتنا اتھا وی پانی ہے۔ اکثر اساں زیادہ تر پانی آلی جگہ تے جانے آں، کیاں جی؟ کیونکہ گرمی نا موسم ہے، گرمی لگنی ہے بندے کی، پھر پانی آلی جانا۔ تے بہت سوہنا اتھا وی ویو ہے، بہت سوہنا ویو ہے۔ چیک کر سکنے ہو۔ اے ہے فراٹی، فراٹی بہت سوہنا ویو ہے، داڑن تھلے۔ تے اتھوں بندے مڑے چھالاں مارنے ہونے۔ تکیا تے اک واری وی نہیں، لیکن مارنے ہونے، اتھے وی بندے نہانے ہونے، بے باقاعدہ بندے۔ تے ادھر پہاڑ وی ہے جناب، جے شہزادیاں کھلتیاں۔ تے اے پہاڑ وی چیک کر سکنے ہو۔ او بندے دو لگے تے مچھی پوڑن، چیک کرو۔ تے اے تھلے نا ویو چیک کرو، چیک کرو ویو، بہت سوہنا ویو ہے اتھے۔ جناب چیک کرو کتنا ٹھنڈا ٹھنڈا پانی ہے اتھے۔ بہت سوہنا ویو ہے اتھے۔ چیک کرو، نال سڑک لگنی ہے۔ واپس چلے آں کیونکہ شام نا ٹائم ہونے آلا ہے، تے وقت وی تھوڑا رہ گیا۔ تے ہن اپنی شہزادی سٹارٹ کریے، تے پھر چلنے آں گھر، ٹھیک ہے۔ تے شہزادی اپر بہہ گیا۔ ہن سٹارٹ کرنے تے رہ گیا بس، ہن سٹارٹ کرنے آں تے فر چلنے آں گھر، فر آڑا رخ کرنے آں۔ آ گئے آں گھر تے شام ہو گئی ہے، تساں باہر چیک کر سکنے ہو، اندھیرا پے گیا۔ تے اساں ہن گھر آ گئے آں۔ تے اج نا ولاگ بہت مختصر سی، تے میں امید کرنا تساں کی اساں نا اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے لائک تے سبسکرائب کرو، تے اور اپنے رشتہ داراں کی، اپنے فرینڈاں کی شیئر کرو، تے مکی سپورٹ کرو۔ تے اپنے بھرا کی دیو اجازت، اللہ حافظ۔